Bonsoir à tous, à toutes, طلبة وطالبات الصف الثالث الثانوي كلوب أدو بلس 3. لغة فرنسية لغة تانية، هنبدأ مع بعض النهاردة. الكونتنيو بتاعنا عندنا النهاردة هنبدأ يونيتي 4، لو كلوب دي فواياجور. لو كلوب دي فواياجور هو نادي المسافرين. الليسون بتاعتنا، اليونيتي بتاعتنا هتبدأ في المانيوال بتاعنا، في الكتاب بتاعنا، باج 53، صفحة 53 عندنا في الكتاب. طيب لو كلوب دي فواياجور ده يونيتي كاملة، احنا زي ما احنا متعودين كل يونيتي عندنا بتحتوي على 3 لسون زائد الدوبل باج اللي في الأول، المقدمة بتاعة اليونيتي. هنتعرف مع بعض احنا هنعمل ايه مع بعض المرة دي في اليونيتي 4، هنتعلم ايه من اليونيتي دي. نيميرو 1، دون سيت يونيتي اون فا، هنعمل ايه بقى؟ هنطلع بايه المفروض ان احنا نطلع بيه من اليونيتي دي؟ Parler des moyens de transport. Parler des moyens de transport. إن أنا بعرف أتحدث، هطلع بعد كده من الأونيتي دي أعرف إن أنا أتكلم عن وسائل النقل. طيب إيه كمان؟ Nommer et identifier les commerces. Nommer et identifier les commerces. يعني أعرف وأتعرف على، يعني أعرف أقول كلمات، أعرف أقول أسماء وأتعرف على المشاريع التجارية، المحلات والأماكن، أسماء الأماكن اللي بتبيع إيه. نمرو 3، دير أو جو سوي إي أو جو في. دير أو جو سوي إي أو جو في، يعني أقدر أقول أنا فين ورايح فين. بعد كده عندي بارلي دان ليو سان دير سون نو. بارلي دان ليو سان دير سون نو، يعني أتكلم عن مكان بدون ذكر اسمه، يعني ضمائر المفعول به، ولكن هنا بيختص بها الأماكن. ودي اللسون ده احنا بنشتغل عليه، دي مش أول مرة نشوفه. Exprimer la douleur physique بمعنى أشمل دي سنساسيون، يعني هتعرف إزاي إن أنا أعبر عن ألم جسدي أو أتكلم عن المشاعر، إزاي أعبر عن الألم الجسدي وعن المشاعر عامة. عندي بعد كده raconter au passé، ان انا احكي في الماضي، وده بدأنا في unité 3، ده اشتغلنا فيه برضو في unité 3 وهنكمل عليه برضو المره دي معانا في unité 4. طيب نبدأ مع بعض. activité 1، في الكتاب بتاعي انا عندي الصوره دي وعندي عليها اللي بيعرف نفسه، بيقول je m'appelle Lucas جي 17 ans. احنا متعودين لان احنا في اول بدايه كل يونيتي بنشوف الصوره دي، وكل واحد بيبقى بيتكلم عن نفسه، وزي ما احنا متعودين هو احنا بنتعرف عليه. طب هنتعرف عليه كده نشوف ايه. كيلاج ا لوكا، كيلاج ا لوكا، ما عمر لوكا. طب نشوف مع بعض. الى 17 ans، انا جبتها منين الى 17 ans؟ من الكلمه اللي هو من الدوكيومون بتاعي. طيب Qu'est-ce qu'il aime؟ أخلي بالي. Qu'est-ce qu'il aime؟ il aime هو بيحب، وبيحب إيه؟ زي ما مكتوب عندي il aime le skate. il aime le skate. إيه هو السكيت؟ اللي هو التزحلق، رياضة التزحلق، أو إن هو يمارس التزحلق. طيب il aime le skate و les voyages. les voyages يعني إيه؟ يعني السفر، يعني كده اللي هو لوكا بيحب إيه؟ بيحب رياضة التزلج وبيحب كمان السفر. طيب qu'est-ce qu'il n'aime pas؟ qu'est-ce qu'il n'aime pas؟ هو بيحبش ايه؟ qu'est-ce qu'il n'aime pas؟ il n'aime pas، ما بيحبش. la pluie، المطر. il n'aime pas la pluie، المطر. و il n'aime pas faire les courses، ان هو يقوم بالمشتريات، ان هو يعمل مشتريات، يبقى il n'aime pas la pluie. Ou il n'aime pas faire les courses. Que représente l'image en fond? Soit il nous dit que représente l'image en fond. Et يعني إيه l'image en fond؟ يعني الصورة اللي في الخلفية. هي اللي عندي هنا في الصورة دي. هي بتمثل إيه؟ بتعبر عن إيه؟ إيه الصورة دي؟ آه دي la carte du monde. هي بتعبر عن خريطة العالم. La carte du monde. عندي هنا صور. صور وعليها أرقام 1 و 2 و 3. طيب ce sont quels moyens de transport؟ ce sont quels moyens de transport؟ إيه هي وسائل النقل دي؟
دي احنا عارفينها من قبل كده. يبقى نيمورو 1 هي لا فواتور، لا فواتور. نيمورو 2 لو تران، لو تران. نيمورو 3 لافيون، لافيون. يبقى انا عندي لا فواتور السيارة، لو تران القطار، لافيون الطائرة. اكتيفيتي 2، اكتيفيتي 2 دي انا هبدا بها افون ليكوت. انا عندي بيبقى في عندي ديالوج ومفروض ان انا بستمع اليه، ولكن المفروض ان انا اجاوب على حاجات قبل ما استمع الى الديالوج بتاعي. يبقى افون ليكوت عندي الصوره دي. طيب مالها؟ لوكا va faire les courses. لوكا va faire les courses. يبقى لوكا هيروح يعمل المشتريات، واحنا متفقين ان هو ما بيحبش يعمل المشتريات. طيب avant l'écoute، في صور عندي وفي كلمات. الكلمات بتاعتي un bus، une voiture، une rue piétonne، un skate park، un copain، un skate، un commerce. تاني عندي الكلمات بتاعتي un bus، une voiture، une rue piétonne، un skate park، un copain، un skate، un commerce. طيب عايزين نحط الصور الكلمات دي على الصورة، هي بترجع لإيه؟ نشوف مع بعض. أول حاجة عندي أساسي لمو وزيماج، المطلوب إن إحنا نحط الكلمات دي على الصور مناسبة لإيه؟ متوافقة مع أي رقم؟ طيب هنبدأ مع بعض في الصورة دي. عندي نيمورو دو. طب نيمورو دو دي بتمثل إيه؟ أو نيمورو دو دي ساحة التزلج، هو بيمارس رياضة التزلج ولكن هي على ساحة التزلج. طيب ايه يعني ايه ساحة التزلج؟ هي ان سكيت بارك، ان سكيت بارك. تمام. طيب نيمورو 3، نيمورو 3 دي ايه؟ اه دي اللي هي المزلاج نفسه بقى، اللي هو الآلة نفسها. طيب الآلة نفسها بقى دي اسمها ايه؟ ان سكيت، ان سكيت. تمام. طيب هنا بقى نيمورو 1 في الصورة نبص مع بعض كده على الرقم. نيمورو 1، نيمورو 1 دي بتمثل ايه؟ دي محطوطة على الولد اللي بيتكلم وبيقول ايه لوكا سالو كيسك تو في لا. يبقى مين ده؟ اه ده ان كوبان، ان كوبان. واحنا عارفين ان ان كوبان زيها زي انامي، الاتنين معناهم صديق، زميل. انامي صديق وان كوبان رفيق. تمام. طيب وعندي نيمورو 4، نيمورو 4 دي عبارة عن إيه؟ على اليافطة اللي محطوطة هناك دي بتمثل إيه؟ أو المكان ده إيه؟ نيمورو 4 ده إيه ده؟ ده أن كوميرس، أن كوميرس. يعني إيه أن كوميرس؟ يعني محل تجاري، أن كوميرس. طيب نيمورو 5، نبص مع بعض كده. نيمورو 5 ده إيه؟ أيوة دي إحنا عارفينها دي كويس أوي، دي أون فواتور، أون فواتور. تمام. نيجي بعد كده نيمورو 6، نيمورو 6 دي صورة ايه دي؟ اه دي اون رو بيتون، اون رو بيتون. يعني ايه اون رو بيتون؟ يعني شارع ولكن مخصص للمرة، لو يمشيش فيه السيارات او اي حاجة. لا ده اون رو بيتون ده مخصص فقط، زي اللي هو الرصيف عندنا، اللي هو المكان اللي بيبقى ماشي فيه الناس على رجليهم، يبقى اون رو بيتون. طيب ونيمورو 7، نيمورو 7 ده ايه بقى؟ ده ان بوس، ان بوس. تمام نكمل مع بعض. طيب نيجي نبص على الصورة الأولانية. Pourquoi la mère de Lucas ne peut pas aller faire les courses؟ هي ليه والدته مش هتقدر ان هي تقوم تعمل المشتريات؟ عندي Lucas tu peux aller faire des courses en ville، je suis malade. هي بتقول له ايه؟ Lucas هل تقدر انك انت تروح تعمل المشتريات في المدينة؟ وبقى كده في الاخر قالت ايه؟ قالت je suis malade، je suis malade اللي هي أنا مريضة. يبقى pourquoi la mère de Lucas ne peut pas aller faire les courses؟ يبقى parce qu'elle est malade. Quel moyen de transport a pris Lucas pour aller en ville؟ Quel moyen de transport a pris Lucas pour aller en ville؟ Lucas ركب إيه؟ إيه هي وسيلة النقل أو وسيلة المواصلات، النقل اللي هو استقل لها عشان يروح المدينة ويعمل المشتريات بتاعته. أنا عندي هو ركب لوبوس، لوبوس.
Où est Lucas? Que fait-il? Où est Lucas? Que fait-il? أنا خلي بالي إن هنا السؤال عندي مكون من جزئين، ولازم أخلي بالي لما أكون بجاوب على السؤال ده إني ما أجاوبش على جزء وأنسى الجزء التاني، لأ أنا لازم أخلي بالي إني أجاوب على الجزئيتين. Où est Lucas؟ هو فين؟ وكيف فتيل؟ وماذا يفعل؟ أنا عندي هو بيعمل إيه هنا؟ هو لوكا واقف هناك خالص في الآخر. Il regarde les autres faire du skate au skate park. Il regarde les autres يعني معناه إن هو بيشاهد الآخرين faire du skate هم بيمارسوا رياضة التزلج au skate park في ساحة التزلج. يبقى il regarde les autres faire du skate au skate park. Activité 3. ننتقل للجزء اللي بعديه دلوقتي انه عندنا une activité 3. عندي écoute bien. احنا جينا بقى احنا خلاص اشتغلنا على الجزئيه قبل ما اشوف قبل ما اسمع الديالوج. دلوقتي بقى écoute et lis le dialogue. اخلي بالي ان انا هستمع واقرا الديالوج مع الاستماع. نشوف مع بعض. Unité 4. 4. Écoute et complète le dialogue. La mère de Lucas a mal à la tête. Lucas, viens s'il te plaît. J'arrive. Qu'est-ce qu'il y a? Ça ne va pas? Non, je n'ai pas bien dormi cette nuit et j'ai très mal à la tête. Tu peux aller faire des courses pour moi en ville? Ouais, papa peut m'emmener en voiture? Non, il est parti chez tes grands-parents. Prends le bus et descends Place Boileau. D'accord. Qu'est-ce que j'achète? Tiens, j'ai fait une liste. Voyons. Alors, je dois aller à la librairie, à la pharmacie, à la pâtisserie. Qu'est-ce que j'achète comme gâteau? Eh bien, je ne sais pas. Une tarte aux fraises, par exemple, ça te dit? Oui, bonne idée. Bon, à tout à l'heure. En ville, Lucas rencontre un copain. Hé, hey, Lucas, salut. Qu'est-ce que tu fais là? Ah, bonjour Samir. Je vais faire des courses pour ma mère. Je peux venir avec toi? Bien sûr. Je vais à la librairie rue de la Poste. On y va à pied? D'accord. On peut passer par le skatepark. Il y a une compétition. Une heure après, dans le skatepark. Oh là là, quelle heure il est? Et mes courses? احنا استمعنا الديالوج بتاعنا. طيب, choisissez la bonne réponse. نبدأ بقى نحل على الديالوج ده. Choisissez la bonne réponse. Numéro 1. Lucas va à la pâtisserie pour acheter. Lucas va à la pâtisserie pour acheter. هو Lucas راح لمحل الحلويات. Pour acheter. Pour acheter quoi? Une tarte. Du gâteau. De la glace. Des chocolats. طيب. هو راح الباتيسري عشان يشتري. Une tarte. لو تارت. Du gâteau, لو احنا بنقولها بالعربي gâteau, de la glace, اللي هو الايس كريم, ولا دي شوكولا. هو راح عشان يشتري ايه؟ نشوف مع بعض كده في الدوكيومون بتاعي هو بيقول ايه؟ Eh bien, je ne sais pas, هي بتقول له une tarte aux fraises par exemple. هي مامته قالت له ايه؟ هو سألها كاسكو جاشيت كوم جاتو هشتري ايه؟ كحاجة حلوة؟ كحلويات؟ قالت له une tarte aux fraises. يبقى هو رايح الباتيسري عشان يشتري ايه؟ Une tarte. Et bien, Lucas va à la pâtisserie pour acheter une tarte. Numéro 2. Lucas va aller en ville. Lucas va aller en ville. À vélo. En voiture. À vélo. يعني هي هو هيروح المدينة. À vélo. بالعجلة. ولا en voiture. بالسيارة. ولا à pied. على أقدام ماشي على الأقدام ولا أون بوس بالأتوبيس. يبقى لوكا فا ألي أون فيل إزاي؟ هيركب إيه؟ ولا هيروح مشي؟ نرجع للدوكيومون بتاعنا. هي مامته قالت له إيه؟ قالت له بخون لو بوس إي ديسون بلاس بوالو. قالت له بخون لو بوس. يبقى هو هيركب إيه؟ يبقى لوكا فا ألي أون فيل أون بوس. نمرو 3. بوالو سي لو نو. بوالو سي لو نو. كلمة بوالو سي لو نو هو اسم ايه؟ دان كوميرس اسم محل. دون بلاس ميدان. دون ليبراري مكتبة.
d'une pâtisserie, محل حلويات. يبقى بوالو ده اسم ايه؟ un commerce ولا une place ولا une librairie ولا une pâtisserie؟ نرجع للدوكيمون. هي مامته قالت له ايه؟ قالت له prends le bus et descends place Boileau. يبقى prends le bus et descends place Boileau. يبقى Boileau ده اسم ايه؟ ميدان. يبقى Boileau c'est le nom d'une place. كلمة place ممكن بتمشي كاسم مكان، لو قلت la place يبقى مكان، ولو قلت la place برضو هي ميدان. لما بتكلم على ظرف مكان يبقى هي ميدان، بالنسبة للشوارع والطرقات يبقى بيطلق على الميدان. La mère prépare à Lucas. La mère prépare à Lucas. مامته بتحضر ايه للوكا؟ هي جهزت له ايه؟ لو ديني العشاء، اون تارت تارت، ان جاتو تورتايا، اون ليست داشا ولا قائمة مشتريات. La mère prépare et à Lucas. نرجع للدوكيمون بتاعي. Tiens, j'ai fait une liste. هو بيقول لها qu'est-ce que j'achète؟ قالت له tiens, تفضل. J'ai fait une liste. أنا عملت قائمة. يبقى la mère prépare et à Lucas. أيوة. Prépare une liste d'achat à Lucas. يبقى la mère prépare une liste d'achat à Lucas. Numéro 5. Lucas va à la librairie. Lucas va à la librairie. À vélo. À pied. En voiture. En bus. Lucas va à la librairie. هو راح المكتبة ازاي؟ À vélo. بالعجلة. À pied. مش. En voiture. بالسيارة. ولا en bus بالأتوبيس. نرجع للدوكيمون. يبقى لوكا راح ازاي؟ قالت هو قال je vais à la librairie rue de la poste. On y va à pied. Je vais à la librairie rue de la poste. On y va à pied. هو بيقترح انا رايح المكتبة شارع البريد، نروح ماشي. وسمير قال له عليه، قال له داكور. يبقى لوكا va à la librairie ازاي؟ à vélo ولا à pied ولا en voiture ولا en bus. يبقى لوكا va à la librairie à pied. لوكا va à la librairie à pied. activité 4. هنعمل اكزرسيس، عندي في كاي اكزرسيس في نفس الكتاب بتاعك وفي باج 103. Associe les mots avec les images. Associe les mots avec les images. انا عندي كلمات ومفروض ان انا اوصلها بالصوره المناسبه. الكلمات بتاعتي عندي بوس، فواتور، سكيت، فيلو، موتو، مترو. انا عندي بوس، فواتور، سكيت، فيلو، موتو، مترو، دي وسائل نقل. طيب نشوف كده الصوره بتاعتي. كلمه بوس هنوديها فين؟ بوس اي عندي، يبقى ده البوس اللي هو الاوتوبيس. طيب فواتور، فواتور اللي هي السياره، هتروح فين؟ ايوه يبقى هي دي فواتور. طيب نمرو 3 عندي سكيت. السكيت هيروح فين؟ تمام ده السكيت. طب الفيلو، فيلو هيروح فين الفيلو؟ ايوه يبقى هي دي الفيلو اللي هي الدراجة. طب والموتو، الموتو اللي هو الموتوسيكل، يبقى هنروح، يبقى ده الموتو. تمام. طيب وعندي مترو، مترو هيروح فين؟ يبقى اللي هو المترو. تمام يبقى انا عندي موتو، فواتور، بوس، موتو، فواتور، بوس، موتو، فواتور، بوس، وعندي مترو، فيلو، مترو، فيلو، سكيت، مترو، فيلو، سكيت. يبقى أنا عندي موتو،
voiture, bus, métro, vélo, skate. Écris le nom des magasins où on peut acheter ces produits. عندي بعض المنتجات وهنشوف ايه هي اسماء المحلات اللي ممكن بلاقي فيها المنتجات دي. عندي اول حاجة دي الموز، بجيبه منين الموز؟ الفاكهة عموما. ومحشي من السوق. طيب عندي ده الكواسون، هجيبه منين الكواسون؟ على بولانجري. على بولانجري، بولانجري اللي هو البولانجري اللي هو الخباز. طيب عندي بعد كده اللحمة، بجيبها منين؟ شيلو بوشي من عند الجزار. شيلو بوشي دي من عند الجزار. طب والأسبرين اللي هو الأسبرين، أي أدوية بجيبها منين؟ على فارماسي. على فارماسي اللي هي في الصيدلية. طيب وعندي اللي هو السكارف، السكارفات الإشارات، بجيبها منين؟ dans une boutique de souvenirs، من محل الهدايا، boutique de souvenirs. سعيدة جدا بوجودكم معانا النهاردة، وإن شاء الله على المرة الجاية وبالتوفيق لطلبة وطالبات الصف الثالث الثانوي، مع تمنياتي الدرجات النهائية إن شاء الله.